نشہ اٹھایا میرے سینے پر سنایا اسرار میرے سینے پر دفن ہے یہ تو عبادات اللہ تو پلٹ کر آئے تو جناب زینب روایت کرتی ہے کہ میں نے کہا آپ نے قسم کھائی تھی شہادت حسین کے بعد نہ ٹھنڈا پانی پیوں گی نہ چھاؤں پر بیٹھوں گی عزادارو جناب زینب روایت کرتی ہے کہ جب رضا آئی تو ایک مرتبہ میں نے شانہ ہلایا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ وہ بی بی کہتی ہے میں نے جب غسل دے رہی تھی میں نے دیکھا رباب کے ساتھ ایک گٹھڑی بندھی ہوئی تھی جب میں نے اس گٹھڑی کو کھولا تو کیا دیکھا اصغر کے جھولے کی جلی ہوئی لکڑیاں اصغر کا جلا ہوا کرتا جب تلک زندہ رہی رباب اپنے سینے سے لگا کر میں کون زیو تو لوگو میں داس گر لہا دے وہ ہے تھی گیا وقت لوری دا تونے کچھ دیر دیکھی میں دا بچڑا والا دے وہ ہے تھی گیا وقت لوری دا رومن والے ڈھل رات ونجیا تے ابھر پویا جے ویل فجر دا نورے سن وین اصغر دی امڑی دیو ہائی روندا سارا پورے بی بی آدھی آئی کیویں لوری ہو دیواں تے کوہاں نال لاواں ہائی ماں اجڑی مجبور تو سانگتے ہیں وہ میڈا لوریاں والا ہیویں امڑی
लोरी दा लारियां बाज नहीं समझा जड़ी कुचा देवो है थी गया वक्त लोरी दा बिया कहीं दहेलक नहीं इको सादा पुछा देवो है थी गया वक्त लोरी दा मैं पियादा सर साग तेरे के असगर दा हैरो दी खल्क खुदाए इंदी माँ जिंदी है मर गई है वो रिया हर कोई है पुछदा अरमान है हुरमला शाम तोनी गया एक एक को आदावे जालिमा दे जड़ी मंगदी वदी है सर बचड़े दा वो इजाली असगर दी माए मेरी झोली वदी सिकदी है लोगो दा मुहर्रम तो खुदा दे नाते कह देन को उंदा बचड़ा मिला देवो है थी गया वक्त लोरी दा मैदा है चंद्र ने देते तारे को हटा दे
تھی گیا وقت لوری دا